Alors, rebonjour. Alors, la continuité, on va prendre un exemple banal, simple. D'accord? Normalement, c'est pas l'exemple que vous allez réaliser dans la réalité. C'est pas l'exemple réalité que tu trouves les exercices que nous avons fait et ce n'est pas l'exemple que vous allez avoir quand vous êtes en train de développer. Nous sommes en train de comprendre les fonctionnalités d'un trigger. Ça veut dire l'exemple qu'on donne, il doit être un exemple pédagogique. C'est un, باش نتا عقلك يبقى مع la logique ديال les faire. On va prendre une table client et on va créer un trigger qui s'appelle TR1. Notre table client qui a le numéro de client, le nom de client, le prénom du client, ça c'est la table. Et nous on a créé un trigger, d'accord, after insert. Ok? Alors, si j'envoie, il a غادي نصيفط لهاد لا طابل، غادي نصيفط لها واحد insert into client values et je donne entre parenthèses ce que vous voulez, 5 Gilali, d'accord, Ali, ok, Gilali Ali, voilà. Alors faites très attention, primo حاجة الأولى, puisque c'est un trigger after insert, ça veut dire هادو غادي يجيو يتبلصوا هنا، غيجيو يتاجوتا هنايا 5 جيلالي علي. اوكي، زادو هنا غادي يتزادو هنا ا كونديسيون، غادي يعقلوا عليها مزيان وكتبوها بفاطركم اون روج. Le trigger, le déclencheur, d'accord, est exécuté, ou là, le trigger after est exécuté après, et notre couleur est là, après la vérification de toutes les contraintes de base. Le trigger after est exécuté après la vérification de toutes les contraintes de base. Ça veut dire حتى تكون عندك بريماري كي اوكي وفورن كي اوكي ياك ونول اوكي، يعني les valeurs اللي راك مصيفط ils doivent vérifier les contraintes d'intégrité référentielle et les autres contraintes de base. Les نفترض أن sur l'eau vous avez une contrainte unique et vous avez déjà واحد السيد سميتو جيلالي. donc le fait ديال أنه c'est un trigger after ياك ما غيخليكش انك توصل عنده كاع تيكزيكوتيه، ياك علاش؟ باسكو حنا قلنا حتى يتانسيرا عند لو تريغر الى اكزيكوتي، ياك ولكن في ديك اللحظه قبل ما يتيكزيكوتي لو تريغر جيلالي مع جيلالي كيسكي فا فو دوني، اي فا فو دوني ان اكسي. دونك ما وصلناش عند لو تريغر، سي لوجيك، ياك سي لوجيك ان ان تريغر افتر ما يتيكزيكوتا الا اذا كانوا جميع لي كونترانت دو باز كيفاش كنقولوا فيريفي، سافو مزيانين وما كاين حتى مشكل. شوز اللي غادي من نوصل ان ليكزومبل ديال انستيد اوف، vous allez voir que c'est l'inverse. un trigger instead of يتيكزيكوتا وعاد من بعد الا قبضنا حنا لي فالور اون في اون طونطاتيف نوليو نانسيريوهم، عاد اون فا فيريفي لي كونترانت de base parce que les valeurs ما كيتاجوتاوش بالدخله، ما كيتاجوتاوش اوتوماتيكمون. اوكي، دونك هذه الحله الاولى عقلوا عليها الله يرضي عليك، صافي بدي فو رابيل سا. دونك لي فالور تاجوتا، عاد كيس كون فا فيغ ماتنا، غندخلو نيكزيكوتيو لو سكريبت. متفقين؟ جو فو دون ان اكزومبل.
بغينا نافيشيو لو نومبر، لا بغينا نشوفو جو vous donne un autre exemple هنا. فوالا غادي نديرو هنايا une table commande. هذه سي une table commande فيها لو نيميرو دو كوموند وفيها لا دات، ياك لا دات دو كوموند وفيها لو توتال. وشنو غادي يكون معاها؟ يكون معاها ان ايليمون تري امبورطون. شكون هو؟ لو نيميرو دو كليون، هو اللي عندنا موجود لو نيميرو دو كليون. داكوغ فوالا. الوغ انا هنا مع لو كليون دابا غادي يكون عندي ان اتريبيو جديد اللي هو باغ اكزومبل اللي هو مونطون توتال تاع لو كليون. هاد لو كليون هذا دار عندنا شحال ديال لي زاشا، شحال دار عندنا هاد لو كليون ديال لي زاشا. الوغ هنا غادي نبدل، شوف غادي نكريي ان تريغر على من؟ غادي نسميوه ميزاجور توتال. غادي نكرييه على كوموند وغادي نكرييه على انسان. صافي دير ملي غادي نجي ندير واحد الانسيرت هنا، je vais ajouter une nouvelle commande هنا. par exemple insert into command وغادي نعطيه par exemple في le numéro de commande 66 وفي la date de commande غادي نعطيه par exemple vous pouvez prendre une date le 20/12 par exemple 2020 وغادي نعطيه ان توتال ديال 10,000 درهم. وهنا غادي نعطيو ان كليون، غادي نعطيو لو كليون نيميرو 5. داكوغ. هاد الانسيرت فين غادي يتباع؟ هاد الانسيرت il va se faire dans la table clé, dans la table commande. puisque c'est un trigger after هادي غادي تاجوت. une fois تاجوتات ياك je voudrais نجي عند هاد مسيو 5 هاد لو كليون 5 كان ديجا شاري علينا 20,000 ديال السلعه، كان ديجا شاري علينا 20,000. الوغ بغيت انا هاد 10,000 تزاد اوتوماتيكوم مع هاد 20,000 شحال تولي عندي 30,000. داكوغ. الوغ لو سكريبت حنا اون فا با ريفليشير ترانزاكت اس كيو. جو فودري انكم تركزوا معايا نفكروا غير لوجيك. داكوغ. يعني شوف انا دون لا طابل كليون، يعني هادشي اللي راني نكتبو انا دابا سي با دي ترانزاكت اس كيو. غير اون فا سو ميتر داكور سور لا لوجيك نتاع لالبو ديالنا كون دوا اكري هنايا سور لا طابل كليون. حنا ما خصني نمشي نقلب كاين كليون، جو دوا تروفي لو كليون نيميرو. D'abord, il faut trouver le client numéro 5. D'accord? Trouver le client numéro 5. ياك منين جبتو هاد 5 اللي غادي تقلبوا عليها؟ منين؟ من طابل كليون؟ لا هذه اللي غادي نقلبوا بها. منين جبناها؟ منا. Vous êtes sûr? Parce que là vous avez plusieurs clients, ياك. Vous avez le client 1 2 هادي كوموند 3 66 ولكن هاد 66 سي اون كوموند اللي تاجوتات عند مالا كليون 5. نتوما هاد 5 واش هادي؟ وي واش هادي ولا هادي؟ راها هي لو نيميرو دو كليون اللي nous avons envoyé في الانسيرت. Je vais vous poser une question. علاش ماشي هي هاد 5؟ حنا نروحو على هاد 5 وماشي هي هاد 5. بريمو تقدر تكون معاودة تخي بيان. ها الاولى يعني يقدر هاد مسيو 5 ديجا شري علينا واحد لا رومارك تخي بيان صافي واحد لا رومارك. داكوغ. هادي ملاحظة يقدر تكون معاودة. ملاحظة أخرى سيبوزون في لا طابل كوموند شحال عندك تاع لينين؟ سيبوزون راه عندك 200 لين ياك. وهاد لا فالور لا كوموند ديالنا تانسيرات دون لا طابل. تقدر تقول لي كومون تي فا فيغ بوغ ريكوبيري هادي اللي تانسيرات عاد دابا من لا طابل؟ اسكو جو كخوا كو فو سافي ولا فو سافي با كونط اون انسير اون ليني دون اون طابل اوتوماتيكمون كتمشي للتالي ديال لا طابل
با فورسيمون. واخا حتى إلا إيماجينينا أنها كتمشي للتالي ديال لاطابل، اسكو لحد الآن قرينا شي حاجة ولا شي سانتاكس اللي كتعطيك لا بوسيبيليتي أنك تمشي تجيب آخر حاجة في لاطابل؟ لا. باسكو إلا عقلتو دايما كنت نقول لكم c'est SQL Server, c'est le moteur de base de données qui se charge de quoi? Qui se charge de dispatching نتاع لي دوني في الديسك وكيفاش راهم في لاطابل. انت غادي تقدر تجيب اخر حاجه ولا اول حاجه الا تريت على من؟ الا تريت على ان كولون، ولكن حنا نهضروا حنا على اخر حاجه لا dernière ligne qui a été insérée. Vous ne pouvez pas la récupérer parce que vous n'êtes pas sûr بلي انه انسيرها على الفا. متفقين؟ دونك سي بور سيت ريزون ما رحناش نهضروا على هاد 5. رحنا نهضروا على 5 اللي واش que nous avons à insérer. Si maintenant vous êtes en train de parler de 5 que vous avez inséré, 5 que vous avez inséré, 10 000 que vous avez inséré, la date que vous avez inséré, le code client que vous avez, le numéro de commande que vous avez inséré, ce sont des valeurs. حنا من نهار حنا عندنا 4 سنين العام اللي فات في لا بروغراماسيون اللي كنا عاد دي فيتا نقولوا الف باء، وهما يعلمونا يقولوا لنا on ne peut jamais manipuler des valeurs غير هكا في السما. Comme vous dites valeur, la valeur elle est toujours dans un fait, dans une zone اللي كتكون نومي اللي حنا كنا سميناهم واش فاريابل. غير شنو هي maintenant ça change. ما رحناش في بروغراماسيون، رحنا عند لي باز دو لي دوني. دا فو دير هادي بالنسبه لكم سي كوا؟ هادي من تجي هكا مقسمه سي اون كوا مجموعه ديال لي لين ياك شبه لمن ressemble à ça. Ça veut dire là vous avez une ligne اللي هادو سي كوا؟ هادو سي لي très bien, c'est les attributs ولا les colonnes. Donc attributs ولا colonnes. Ça veut dire إلا تقول لي أنا je voudrais travailler هنا مثال، حنا غادي نقولوا على سبيل المثال نتوما كيسكو vous voulez faire؟ Vous voulez mettre à jour هادي ياك، mettre à jour. واش كنديروا حنا لا ميز à jour؟ update. Vous allez update sur quelle table? Update client. Vous allez modifier quelle valeur? 7. Vous allez modifier quelle colonne? Montant total. D'accord? Montant total. Il reçoit quoi? Il reçoit montant total plus quoi? Plus هادي. أنا يعني باش نوصل لهادي إلي avec كاع حد لي فالور اللي هما أشنو؟ une ligne. لاحظوا 1 2 3 4. 1 2 3 4. Ça veut dire une ligne. وهضرتوا لي على من؟ شوف ملي كتحضروا لي لي ليني اي لي زاتريبو vous parlez de شي حاجه اللي تشبه الواش. طب يعني vous êtes en train نتوما راكم تقولوا لي puisque هذه سي اون ليني ياك وهادو سي كوا؟ سي دي زاتريبو واللي لداخل سي دي فا. نتوما راكم تقولوا لي يعني هذه الي ils sont stockés, enregistrés مؤقتا temporairement dans une table. Vous avez raison. Ils sont enregistrés dans une table qui a les mêmes attributs de zip ديال هادي ياك. Ils ont, c'est une table qui a les mêmes attributs de la table zip avec laquelle nous avons associé le trigger ou le déclencheur. Vous avez associé le déclencheur avec la table commande. La table temporaire,
la table temporaire, elle va avoir les mêmes attributs. Ça veut dire le même nombre d'attributs ويكون عندهم نفس السمية ويكون عندهم le même type. يعني هنا عندك numéro de client, numéro de commande, numéro de date de commande total. يعني هاد لا طابل غادي يكون عندها 4 ديال لي زاتريبيو، واحد سميتو numéro de commande، واحد سميتو date commande، واحد سميتو total، واحد سميتو numéro de clé. نفس السميات la même. Elle va être créée en même temps. شنو باقي لكم دابا؟ Le contenu ديالها c'est quoi? C'est quoi le contenu ديالها؟ Le contenu ديالها c'est les valeurs que vous avez envoyées avec insert. يعني غادي تدار منهم une copie. واحد لا كوبي تانسيرت في لاطاب باسكو سي ان تريغر افتر، وواحد لا كوبي غادي تدار فين؟ غادي تدار في هاد لاطاب طومبورير. دابا هاد لاطاب شنو راه ناقص لها؟ عرفتوا لي زاتريبيو ديالها وعرفتوا شنو غادي يكون لو كونتوني ديالها وشنو ناقصك؟ son nom. D'accord? Puisque c'est un trigger avec quel événement? Insert. هاد la table elle s'appelle inserted. Je vais la mettre هنا en rouge ولا هنا. Insert. D'accord? D'accord? C'est une table qui s'appelle insert. Donc dans laquelle qu'est-ce qu'on va avoir? On va avoir les valeurs اللي صيفطنا مع insert. غادي يمشيو يسيرتو. كملوا معايا دابا هاد لا روكيت. يلاه الصافي وزيت مونطون توتال وصون مونطون توتال زائد ماشي بلس توتال. هذا توتال فين راه؟ دونك كاين طابل غادي نقولوا له غير بلس توتال. خصكم تمشيو تجيبوه منين؟ تمشيو تجيبوه من لا طابل انسرتد. كيفاش تعلمنا حنا نجيبو شي حاجه من لا طابل انسرتد؟ سيلكت بين قوسين سيلكت. واش دا؟ توتال سيلكت توتال باش ما نعقدلكمش بزاف الحوايج. سيلكت توتال زيد فروم واش دا؟ انسرت. تقدر دير عليها استاذ اليا؟ وي ندير عليها اليا وندير له هنا اي بوان توتال. داكوغ. زادت العاده سميوها اي. بغيت دير عليها اليا علاش ما غاديش نهضر عليها بزاف. سي اون table. Ou tout ce que nous avons dit select على une table, vous pouvez le faire على من؟ على هذه. غير واش هي الله يرضي عليكم. في لا ماجوريتي ديالكم لي زيتيديون ابخي ملي كنبقاو خدامين كيديروا هاد لا بتيت ايرور اللي دابا بالنسبه لكم لوجيك معقوله تقولوها في الاول. من قلت لكم زائد واش دا شنو قال لي الصافي؟ قال لي زائد توتال. مسموحه له دابا حيت رحنا عاد اول مره نقراوها ياك. مي ابخي في لي تريغر ديالكم لا سا مارش با. غادي تجي تقول لي باسي واحد الاف وغادي تحتاج باللي تجيب شي حاجه من انسرتد وتقول لي تعطيني غير داك لاتريبي ديال انسرتد. لا خصك تقول لي سيليكت لاتريبي فروم انسرت. مسيو نقدروا نخدموا انسرتد في جوانتور؟ وي. مسيو نقدر ندير انسرتد جوانتور مع كوموند؟ وي. مسيو نقدر ندير انسرتد جوانتور مع كليون؟ وي. Vous allez avoir besoin de ça. D'accord? هاد لا روكيت ديالنا صحيحه كتبقى لنا غير واحد لا كونديسيون. شنو هو؟ الا فريمون ملي صيفطو اون لين واحد التفاصيل غادي نهضروا عليهم ابخي. يعني هنا نتوما فوزالي كونسيديري مانتنون ملي كنصيفطو انسيرت ليني باغ لي. هذا واحد الاختلاف عندنا ما بين اوراكل و اس كيو ال سيرفور غنهضروا عليها ابخي. Je sais pas si vous avez fait une remarque. واحد دو فو كامارات في الجروب نتاع فيسبوك وحده بنت الى بوبليي واحد لا بوبليكاسيون على لي تريغر هذه واحد 3 ايام ولا والشراطني دار اون انترفونسيون قال لها اون بو افوار لي تريغر بارلو ولا لي تريغر بارليني. وانا كومونتيت له قلت له فيت تري اتونسيون لي تريغر بارلو سي اوراكل سي با اس كيو ال سي با اس كيو ال سيرفور. جو vais vous parler de ça. يعني هنا pour l'instant باش ما نعقدوش الامور. quand on va travailler avec
des triggers insert على أساس أن le trigger il faut toujours se déclencher suite à quoi suite à شحال من insert من تجيب insert جايبه لك شحال من ligne une seule ligne ça veut dire une seule ligne insert elle va déclencher c'est pour ça علاش راني نقول لكم هذا هاد la requête pour qu'elle soit juste هاد la sous-requête elle doit être comment راكم مستعملينها في زايد scalaire elle doit être scalaire باش تكون scalaire est-ce que le sous-requête راحنا دايرين فيها أول يا با دو يعني غادي نجيبو كاع لي ليني دو لا طابل انسيرتور يا انا خديت ان اتريبي بصح يعني باسكو يا با دو باش نكون سور بلي هذا الي سكالير اش كتقول لا لوجيك اش كيقول العقل يعني جي انسيري كومبيان دو لين جي انسيري ان سول في تري اتونسيون اسكو vous devez lire مخكم دائما كيس كي في دائما il interprète دائما il essaie de comprendre ce que vous avez écrit d'accord une question oui. Monsieur, une fois insert s'exécute, une table insert sera créée automatiquement. Exactement. Comment on va la nommer? Elle s'appelle insert. Toujours. Elle s'appelle toujours insert. D'accord? Regarde les triggers, elle s'appelle insert. Et c'est ça sa définition. Il a les mêmes attributs. Elle est créée automatiquement. Vous voyez, pour être précis. C'est pas le trigger qui crée insert. C'est insert qui crée insert. Insert القديمة اللي قرينا à chaque fois كتexécutيو insert في ديك اللحظة inserted il est créé. وهنا كتدخل الحلاوة ديال l'utilisation ديالها. La situation اللي vraiment vous en avez besoin. حيت بلا بها شتو بلا inserted on peut pas écrire des scripts. Parce que c'est le seul endroit اللي كتكون une copie des valeurs que nous avons insérées. Et les valeurs que vous avez insérées, ما يمكنلكش تمشي تجيبهم من الطابلة الأصلية اللي انسيريت فيها. Tu ne peux pas. Les valeurs que tu as insérées كيبقاو عندك مؤقتا dans une table inserted si tu veux les utiliser. Les triggers, on veut les utiliser et souvent on doit les utiliser. Souvent, je dis bien souvent, sauf il est le trigger, il est un trigger simple dans lequel vous n'avez pas besoin d'utiliser insert. Ça va? À votre avis, si on modifie les choses, par exemple, je vais faire ça. هاد لا ليني je l'ai supprimé parce que vraiment داك السيد اشنو دار رد لنا السلعه ياك هذاك السيد رد لنا السلعه دونك اوتوماتيكمون انا اشنو درت مشيت درت ديليت ياك درت ديليت فروم ولا ديليت فروم سي ام دي ولا ديليت سي ام delete from CMD where numéro de client CL numéro de client égale 5 and numéro de commande égale 66. Qu'est-ce qui va se passer? C'est un trigger after, ça veut dire la ligne tarde. Ça veut dire la ligne غادي تسبريما عاد vous allez exécuter le script. انت في السكريبت اشنو كتقول له؟ كتقول له je vais modifier client 7 le montant ناقص ياك سي ça moins quoi moins select ما سميتهاش وما سميتهاش insert supprimer. Ça veut dire, c'est le même principe. C'est vrai, ils ont été supprimés de la table commande, mais est-ce qu'on a encore محتاجينهم? Oui. Est-ce qu'on a from what? From هذاك le montant اللي supprimé to from. ياك c'est ça? Donc voilà, ما عندكش. Vous êtes d'accord avec moi? ما عندكش هنا. Il est où هذا؟ ما عنديش. Tout à l'heure, la requête اللي درناها elle n'est pas complète parce que كان خصها un where.
راني عاد دروك تلاكيت هنا نفوا واحد غادي نوليو نصحوها ابخي اون با بارلي دو سا واحد مي دابور بعد هذيك 10000 الفو لا ريكوبيري هنا il a été supprimé donc غادي نبقاو في لو ميم برانسيب nous avons une table temporaire qui a les mêmes attributs et les valeurs qui ont été supprimées غادي تستوكاو فين dans cette table elle s'appelle deleted. Elle s'appelle deleted. Ok? Ça veut dire, dans deleted, qu'est-ce que vous allez avoir? Vous allez avoir une ligne. Nous avons supprimé combien de lignes? Une ligne, ça veut dire dans deleted, on a combien de lignes? On peut supprimer plusieurs lignes. Deleted, شحال غادي يكون فيها من ligne? Plusieurs lignes. Donc, غادي يكونوا عندي هنايا deleted 4 attributs. غادي يكون عندي 5 اللي هو لو نيميرو دو كليون وغيكون عندي 66 وغيكون عندي 10000 ياك وغيكون عندي باردون هنا غادي يكون عندي 10000 وهنا غادي تكون عندي لا دات داكوغ هنا غادي تكون عندي لا دات صافا لي لحد الان وهنا اش غادي نقول له تي فو موديفيي كليون ناقص واشنو لو مونطون توتال فروم ديليتي بغيتو تعطيوها اناليا فو بوفي سميتو D, si vous voulez, mais où est l'ouest? Regardez, là où est l'ouest. Il y a quoi de comprendre? Là, d'accord? Voilà. Il y a ce qu'on a, ouais, client. Ouais, client. Point. Numéro de client. Point numéro de client. يساوي. هذا واش هو؟ بين قوسين. Select زد. Numéro de client from très bien. Select numéro 20. زيدوا خصكم عاد واحد اخرى. عند واش؟ باش ما تحيدولوش كومون واحد اخرى. And pardon, je peux écrire هنا. And عاوتاني client point numéro de commande يساوي واش؟ Select numéro de commande from delete. قبيله تسمحوا لي هذيك اللي درنا ديال inserted كان خاصنا نقولوا له ابديت كليون سيت مونطون توتال لو سو مونطون توتال زائد سيليكت توتال فروم انسيرتد وير كليون و نيميرو دو كليون ياك ايت ايغال سيليكت نيميرو دو كليون فروم انسيرتد ريغاردي نقدروا شويه نديروا اي شويه سو اون بو حيت قرينا بلي ان في ابديت جو بوفي فير ابديت كليون فروم ديليتد ونديروا دي جوانتو سي بوسيبل. Pour ça قلت لكم تعاملوا مع لا طابل انسرتد ومع لا طابل ديليتد بحال الا عندنا واشتا بحال الا عندنا دي جوانتور بحال الا عندنا باش عاد انا شي حتى ملي كنقول بحال الا عندنا ان طابل سي اون طابل انسرتد وديليتد سي دي مليحه واخا لنفترض ان هذاك لو كليون اللي كنا زدناه قبيله ما محيناش شحال كان عنده لو مونطون سبوز غنلقاو راها كانت 100000 وحنا كتبنا 10000 غلطنا اشنو غادي نديرو سو بي فاسيل شنو غادي نديرو شنو غادي نصيفط غادي نصيفط على هذه غادي نصيفط ابديت ياك غادي نقول له ابديت واش ابديت كوموند زيد سيت باردون ديما نكتبها هنا دونك سيت توتال ياك غوسو 100000 حيت ماشي 10000 ياك وغادي نزيد واحد الوير نيميرو دو كليون كيف ياك ايت ايغال 5 والاخرى ايت ايغال 66 شنو خصو يوقع لهذا؟ خصو يتبدل ولا كاينني سي كل ايفينمون يعني هنا جو سوي سور كل ايفينمون سور ابديت غنناقش معكم هذا باسكو غادي نعطي لكم اكزرسيس شنو غادي يوقع في السكريبت ça ne dérange pas. Update. إلى insert قلنا غادي تكريا ان طابل insert وفي delete غادي تكريا ان طابل delete. à votre avis بصح تفكروا واحد شويه اش غادي يوقع لنا في update باسكو الجواب البديهي اللي كيعطيه لي ليتيديون ديالي دائما هكا بالدخله كيقول لهم فاك خلي ان طابل ابديتد ولكن ملي كيريد غير واحد شويه كيلقى بلي سي با لوجيك علاش سي فو كريي ان طابل ابديتد ياك وغادي يكونوا فيها لي زاتريبي يعني غادي تخليها في نفس لي نورم ديال انسرتد وديليتد ياك
لي فالور اللي غادي يكونوا فيها في الوسط كاين فالور واش لي فالور القدام كانت القديمه شحال كانت 10000 ولا لي فالور الجداد اللي هي 100 باسكو انا كنت كان فيا ما نقدر نبدل لو توتال نبدل معاه حتى واش نبدل معاه لا دات يعني ما نبدلش غير دو زاتريب الا تخيب نبدل دو دونك كانوا عند دابا المشكله عندك واش غادي لا طابل ابديت غادي دير فيها لي فالور القدام ولا الجداد حيت انت غادي تجيك صعيبه انك دير فيها لي فالور القدام اي لي فالور الجداد متفقين معايا باسكو نعطيكم واحد المثال دابا نتوما بغيتو تموديفيو هنا شنو بغيتو تموديفيو هذا باش بالجديد بصح انت ما غاديش تموديفي 30000 بالجديد الا غادي نخدموها الغوريثم هذاك نتاع الشوابن نتاع غير شويه عليا يخصني هاد 30000 نقص منها بعدا واش 10000 اخترنا بحال ولات لي عاد نزيد عليها واش باش ما ندخلش انا في الحسابات لا ماشي ندبر راسها دونك انت في العمليه الحسابيه ديالك tu as besoin de quoi tu as besoin des anciennes valeurs et tu as besoin des nouvelles valeurs دابا الا درتهم انت في نفس لاطا وسميتها ابديت comment tu vas faire la différence فين راها لا لين ديال l'ancienne valeur وفين راها لا لين ديال la nouvelle valeur est-ce que c'est possible ça va te créer un problème donc déjà اننا نديرو les anciennes valeurs et les nouvelles valeurs dans la même table هذا éliminer هذا solution ما تخرجناش donc qu'est-ce qu'on va faire la meilleure solution هو ان يكونوا عندنا دو طابل وحده نديرو فيها لي زونسيين فالور وحده نديرو فيها لي نوفيل فالور صافا راكم متفقين معايا دونك vous avez besoin de deux tables وحده pour les anciennes valeurs وحده pour les nouvelles valeurs شوف une ancienne valeur علاش كنهضروا على ancienne valeur و nouvelle valeur يعني l'ancienne valeur elle va être supprimée et la nouvelle valeur elle va être ajoutée normalement vous devriez savoir que غالبا dans la programmation quand on parle de mise à jour كيقول لك une mise à jour تساوي ماذا une mise à jour تساوي supprimer une ancienne valeur et ajouter une nouvelle غير حنا كنختصروا كنقولوا on va remplacer une ancienne valeur par une nouvelle valeur mais هو كيقول لك في الاصل vous allez supprimer des valeurs et vous allez insérer des valeurs كيقول لك هذه هي mettre à jour متفقين انا عطيتكم des indicateurs يعني à votre avis puisque vous allez supprimer des valeurs et delete donc la table ديال les anciennes valeurs شكون هي c'est delete ou la table ديال les nouvelles valeurs c'est insert ça veut dire si vous avez عقلوا هذه غادي تحتاجوها في des exercices si واحد لو trigger vous avez update ou insert vous avez update هذا لو trigger نتوما بغيتوه يتيكزيكوتا على update et insert باش غادي تعرف باللي quelle est la commande qui a déclenché le déclencheur واش insert ولا update comment tu vas le savoir فهمتوا la question supposons قلت لكم انايا في le début ديال لو كود il a واحد le script انا je veux que le même script يتيكزيكوتا soit déclenchato update soit déclenchato insert صافي قلنا هكا ونقدر نزيد انا باغ اكزومبل لا غادي ديكلونشا لي بابديت ولا بانسert ها هو لو تريغر مكتوب دابا انا انتيريور دو سكريبت بغيت نكتب واحد لو اف وبغيت نعرف واش هاد لو سكريبت راه ديكلونشاتو ابديت ولا ديكلونشاتو اشنو انسert كومون جو في فير بلا طاب ça veut dire بلا طاب كي غندير نعرف il a déclenchateur et insert. Le count de la table delete, شحال غادي يكون؟ زيرو. Voilà. If select count étoile from deleted égale 0, ça veut dire شكون déclencheur? Insert. Pardon, deleted, يقول deleted. If select count of from
delete إلا كان يساوي 0 صافي il a été déclenché par insert وإلا كانت تخالف 0 في الحالة ديالها صافي il a été déclenché par update. علاش؟ parce que update elle va vous créer le insert. Bon, la vidéo غادي تطول شوية دونك غادي نحاول نغمها on va continuer في notre vidéo. Instead of. Si à la place de insert, on a instead of, on veut répondre à une question ou clôturer la vidéo. Est-ce que on va créer ou inserted ou deleted? عندك instead of insert. على اساس سكريبت. bah non, parce que ما غاديش يستنى script. Instead of insert ou instead of delete. Ben oui. نفس الشرح اللي شرحناه يبقى sauf que instead of insert il sera déclenché suite à insert. Les valeurs ne vont pas être ajoutées dans la table, ils vont rester fines, ils vont rester dans la table insert. Si c'est un déclencheur instead of delete, ils ne vont pas être supprimés de la table. Ils vont rester dans la table deleted. Et si c'est un instead of update, il n'y aura ni suppression, ni modification, ni rien du tout. Les nouvelles valeurs, copie des nouvelles valeurs inserted, ou copie des anciennes valeurs, ou les anciennes valeurs, ils restent dans la table d'origine. Copie منهم dans la table deleted, on va attendre ce que vous allez écrire à l'intérieur du script. C'est ok? D'accord? Donc, on est obligé d'arrêter là parce que ما تكونش la vidéo كبيرة. D'accord? Parce que ne dérangez pas quand vous êtes en train de réviser.